بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سب دوست، کیسے ہو؟ امید کراں سب دوست ٹھیک ہوسو، میں بھی ٹھیک ہوں الحمدللہ۔ تو اڄ میں ایسی فیملی کولوں موجود ہوں جو کہانی ہے آپی ہوݨی کولوں تو اماں جی کولوں پچھدے ہیں۔ تو السلام علیکم اماں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے اماں، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اماں، تہاݙا مقصد کیا ہے ویڈیو بݨواوݨ دا؟ بھیا، سارے اساں غریب ہاں، ساݙی کشا کائنی، مکان نہیں ہے، لڑکا بارش آوے نہ ترمدن، ساکوں مکان ݙیو، باتھ روم ݙیو، راشن پاݨی، ہر شے ساݙی کھاوݨ پیوݨ دی مسیں پوری تھیندی۔ اے بیٹا میݙا، انہاں دا جہیز ݙیو، اللہ تہاکوں دعا کریسوں، ساݙی کشا کائنی، باتھ روم کائنی، مکان، گھر دیاں کشا۔ اچھا، اے تہاݙی بیٹی ہے؟ جی۔ اے ہی بیٹی ہے؟ جی۔ اچھا، تو اماں جی دیاں نوجوان بیٹیاں ہن، کوئی بھائی تعاون کرنا چاہے تاں جہیز کے لیے، کوئی روم کے لیے، تو کوئی واش روم کے، تو کوئی بھائی جہیز ݙیوݨا چاہے تاں کوئی شے ݙیوݨا چاہے روم اماں جی ہوݨی کیتے، تو کانٹیکٹ نمبر ݙتا کھڑے، رابطہ کر گھنسو۔ تو اماں جی کیا آہدے پئے ہاوے؟ میں کہ ساݙے باتھ روم کائنی۔ اچھا۔ اے میرے بیٹے آئے ہیں، جہیز تساں ݙیسو، تہاکوں دعا کریسوں، جہیز ݙیوا ہے۔ انشاءاللہ کوئی ہن میرے بھیݨیں بھرا ݙیہدے پئن، انشاءاللہ ݙیوݨ والے ہن پئے۔ ساݙے تاں اے کتے چھپر ہن، جیڑھا بارش آوے نہیں ترمدن کھڑے۔ غریب بندے ہیں، ساݙے کول کھاوݨ پیوݨ پورا نہیں تھیندا، مہنگائی جیڑھی ہے، تازی والے ہیں۔ اچھا، تہاݙا خاوند کیا کم کریندے؟ اے مزدوری پئی ہے، ٻیا کیا کرے؟ مزدوری۔ اچھا۔ تازی کرے۔ تازی مزدوری کریندے، گھر دے وچ سرکٹ نہیں چلدا؟ نہیں چلدا سرکٹ، چلے ہا تاں ایویں حال ہو۔ اچھا۔ چلو، اللہ پاک خیر کرے۔ کوئی بھائی تعاون کرنا چاہے تاں کانٹیکٹ نمبر ݙتا کھڑے، رابطہ کر گھنسو، اللہ پاک خیر کریسی۔ تو ملدے ہیں نیکسٹ ویڈیو کے ساتھ، تب تک رکھن اپنا خیال۔ اوکے، اللہ حافظ۔